میں اپنا تعارف ہمیشہ یہ کراتا ہوں، کتا پاک رسول اللہ دا میں، کبھی کہا ہے ہم نے کہ ہم دین کے ٹھیکیدار ہیں، لیکن یہ تو ہماری ڈیوٹی ہے نا کہ چوکیداری کرے، مالک کتے نو روٹی پان دے اس واسطے ہیں نا، وہ تے کتا نہیں ہوندا کہ ڈاکو مان تے کتا بھی جناب چڑے پوچھڑی پا کے تے اندر کمرے جا وڑے انہاں تے انہوں جتیاں مار کے باہر کڈنا، پتہ نہیں رکھیا کس واسطے سی، زندہ باد زندہ باد۔